عزو سلامتنا تقبلوا فنوي اري تي في اما كتار تركبوا خبركم تعزبتنا كما يتوعلم نلوم حموس 10 تغلت لكاتيت فرق معدن فرقان استدالوه هاغراون زيناتات حيزلكم قريبه زلخو استيفانوس غرماي نمكتتالكم بخبر اندعدمكو بقندي ارست زينا يفلم بمغنيات زغر السرحيت فانكل استدالوه مرئيت اكزيبيشن تخفيتم شماغلتات عرقي زوباتات سيميناون دوباون قيح بحري ني حد عمت غسغاس نطفتاتهم گمگيمم چنفر منستر طعنا زوبا دوبوب اب مكلخالن مفواسن حمامات ادمع سراح كم التعامه غليصوم أمريكا شبران مكلاس كم زتحقاقزو زقلصتهم وتهدرات ناب نيجيريا كم تلخاف ليطام بريطانيا اب نروي اوافيراتو نزلا قصر السراويت كب كتبلوم خانا حبيرام أمريكا ناب زوبا ماكلاي مبراق توسخي وتهدرا واهادو كم تلخ اميتام زرزر زينام بمغنيات تصنبل مبل 36 عامت زخر السرحيت فانكل كيا فانكل نولدوتات بزبل تيماس تدالوه مرئيت اكزيبيشن لومي 10 تغلت لكاتيت بام حداري زوبا سيميناو قيح بحري ويزورو اسمرت ابرات صخفيتم ابتي منستر هابت بحري اتتول دقلاتي زركبوم سمزي استساتفو سنه سرعات سلاو مرئيت منستري مكلخالن حيل بحر ايرتران فريات منستر هابت بحري تكالاتن چنافرن منستريتاتن كومون مريت تمهارو قنمه تمرتن قشتات تمهارون زتقالل لمدبات قريبوم كم اكل نايت تصنبل صباح 10 لكاتيت اب ساعات ناينغهم اتتات ايرترا اوغاندا تانزانيا كينيان دو سودان ساتفو وددر فرق ماراثون مبرق افريقيا ككايديوم بسبورتا وددرات زفلمه مدبات زخر السرحيت فانكل كساب 15 لكاتيت بستفلالي مسانادوتات كقصليوم شماغلتات عرقي زوباتات سيميناون دوباون قيح بحري ني حد عمت غسغاسن فتاتهم كم زغمغملهم ركباتا كايدوم ابزوم بمنستر فتحي ويزوريو فوزي حاشم تماكلهم استقايدوم بدرجه من محضرات كبابي استرقحو لبامات ام حضرت نوسان زوباتات من محضرات كبابن استساتفو ركبات ابلم دن كبرتاتن حزبي ارترا تمركيسو بمؤكل اجباب استبغاغسه مدب شمكلنام حبرتسب اب مفتاح قدياتو بعد ما عندت نخواسا زخل بمخانو بكل شنقو قبل مخانو تجمجيمم ارمع عندت نايز مدب نمرغغاص كام نا بكل كفال حبرتسب زقنعن قصالنت زلون غوسغساو مدبات بزحيله ككيد لبوا قريبم ابزم ركبات بحفشا ابزات حقس درابيت دما بفلاي ببخبابيو ازاتيتي زنبرو من اسيات سموي حقيم نتزغلغلو حبرتسب بزبلص انخفلطو كومون نويح سرزلوم ركبرتاتن سرعاتات انبابر حزب ايرتران اصبيقوم نخردو رحب عدل كم زخفتلهم تغليصوم من اسيات سموي حقي كم زبله اقداس فلطات بزغبعاتيقوم نحبرتسوم بقعات نخغلغلو ابي فلما عمتاو مياوي اغلغلوتاتهم مس حبرتسوم بقربان خسرحو زخلهم مدبا سراح كوهابم مخانو خات حبيرم عرقي نخل وغن زعقب زلاقه فتح كركرات زرغاغص قرحنتاتن بدلاتن نحوار بمفواس سنيتن حدنتن زوحس كابتم انحبنلومن نقصالنتهم بعتب كنعيلوم زغبانا كبرتات حبرتسب ايرترايم ابزوبا سيميناو قيح بحري ابزركبا 103 من محضرات كبابيم 515 شماغلم ابزوبا دوبا قيح بحري ابزركبا 30 من محضرات كباب دمام 150 شماغله تلقيحم عماماتهم يكايدو كمزلو زفلطيوم چنفر منستر طعنا زوبا دوب اب مكلخالن مفواسن حمامات ادمع سراح كمتعمت گمگيمم وكيل ارينا فيلمون تكابو نزدالو زيناو صبصاب ميكائيل حرغو كقربلنايو چنفر منستر طعنا زوبا دوب بقعت زوبا غلغلوتات كب بمبال طعنا حبرتسب موحس اب 2025 ادمع نطفتات كمز 30 ب910 لكاتيت اب مندفراب زكايدو گمگام گليصوم حلافيتي چنفر دكتور امانويل محرتا باب زقربو صبصاب حمامات نمكل خالن مفواسن بزطعم مسرح
تريو تمحللفت حمامات بحفش حمام عسوخا بفلاي بعصوت واحد ميتايت كم زغور لحبيرو ኣብ ዝተፈላለያ ዞባታት ብኣበርክቶ ህዝብን ምምሕዳራትን 37 መጸበይ ነፍሲ ጡራት ብምስርሑ ቁጽሪ ናይተን ኣብ ትካላት ጥዕና ዝሓርሳ ኣዴታት ብልዕሊ ዕጽፊ ከም ዝዓበየ ብምሕባር ኣብ እዋን ሕርሲ ዘጋጥሞት ኣደን ዕሸልን እውን ናብ ዝተሓተ ደረጃ ከም ዝወረደ ኣፍሊጦም ዶክተር ኣማኑኤል ወሲኹ ሸፈነ ክታበት ብ87 ሚእታዊት መጠን ሕዌት ሕማማት ቲቢ ድማ ብ93 ሚእታዊት ከም ዝዓበየ ብምጥቃስ ንተራ ናይቶም ኣብ ዝተፈላለየ ከባቢታት ተዋፊሮም ዝርከቡ ኣጋር ሓካይም ኣመስጊኖም ብደረጃኑ ዞባታት ኣብ ዝቐረበ ጸብጻባ ድማ ዑደት ንምክልኻል ንልዕሊ 10,000 ዜጋታት ዕዉት መጥባሕቲ ሓበል ዓይንን ቅርኒብ ዓይንን ከም ተገብረሎም ተሓቢሮም ኣብ ምምሕዳር ዞባ ደቡብ ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ኣቶ ቃልኣብ ተስፋ ስላሴ ቦጎኑ ጥዕናዊ ጎስጓሳት ኣብ ምቅታሕ ሕማማት ሓጋዝ ዝተራ ስለ ዘለዎ ብዝበለጸ ክድፋሉ ብምዝኻር ምምሕዳር ዞባ ደቡብ ጠለባት ትካላት ጥዕና ንምምላእን ከምኡ ተሳትፎ ንምዕዛዝን ከም ዝሰርሕ ኣረጋጊጹ ሚኒስትር ጥዕና ኑር ሕሴን ኣብ ዝሃበቶ መዛዘም ቃል ኣብ መዳይ ጥዕና ዝተጨበጠ ዓወታት ብምዕቃብ ተሪኦ ሕማማት ንምቁጻር ብሓፈሻ ጥዕና ኣደን ዕሸልን ንምርጋጽካ ብፍላይ ኩለን ትካላት ጥዕና ብዕቱብ ክሰርሓ ንዝበረኸ ውፅኢትካ ብውህደት ክሰርሓ ተላብያ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስተር ኣሚና ኣብ ሞከስ ሆስፒታል ዞባ ደቡብ ፀዓት ኤሌክትሪክን ቀረብ ኦክሲጅንን ንምውሓስ ንዝተሰላሰለ ስራሕ ተዓዚባ ኤርትራውያን ነበርቲ ሮማ ሚላኖ ቦሎኛ ባሪ ካታኒያ ፒዛ አብሩሶ ፓርማ ቬሮና ናፖሊን ፓሌርሞን ኢጣልያ ሮተርዳምን ዝወለን ሆላንድ ከምኡን ጁባ ደቡብ ሱዳንን ቅያፍ ፈንቅል ንወለዶታት ብዝብል ቴማ መበል 36 ዝኽሪ ስርሒት ፈንቅል ብልዑል ድምቀት ጸንቢሎም ከካቦትኡ ንዝበጽሓና ሓበሬታ ኣርሴማ ስመሮም ብመልክዕ ጸብጻብ ኣወሃሂዳቶላ ስዒቦ ቀረቢዮም ኣብ ሚላኖ ኣብ ዝኻየደ ስነ-ስርዓት ጠቕላሊ ቆንስል ኣቶ እመሃጽዮን ተኽለሰንበት ቅድሚ 36 ዓመታት ዝተኻየደ ስርሒት ፈንቅል ዓወት ሰውራ ኤርትራን ምርጋጽ ናጽነት ኤርትራን ዘይተርፍ ምዃኑ ንዓለም ዘእመነ ንህዝቢ ኤርትራ ድማ ምፍንቀል መግዛእቲ ዘበሰረን ስርሒት ከም ዝኾነ ጠቒሱ እቲ ጸዊኻ ዘይውዳእ ታሪኽ ንዘለዓለም እንዳተዘከረ ንኽነብር ነፍሲ ወከፍ ኤርትራዊ ሃገራዊ ግቡእ ክፍጽም ሕድሪ ከም ዘለዎ ገሊጹ ኣብ ፓዶቫ ፊረንሰ ፐርዶኖነን ቶሪኖን ዝነብሩ ዜጋታት ድማ ዝመጽእ 15 ለካቲት ከም ዝጽምብልዎ ተፈሊጡሎም ብተመሳሳሊ ኤርትራውያን ነበርቲ ሮተርዳምን ዝወለን ሆላንድ ኣብ ዘካየድዎ ናይ ዝኽሪ መደብ ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያት ኣቶ ኢሳቅ ምናሴ ኣብ ዘስምዖ ቃል ስርሒት ፈንቅል ብረዚን መስዋእቲ ሓድሽ ምዕራፍ ቃልሲ ዝኸፈተን ባብ ናጽነት ዘርሓወን ስለ ዝኾነ ዓመት መጸ ንክብሩ ብዝበቅዕ መሰናዶታት ከም ዝዝከር ብምብራህ ኣብ ዝሓላፍነት ዘሰክም ዝኽሪ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ግቡእ ንኽፍጽም መብጽዑ ክሕድስ ጸዊዑ ኤርትራውያን ነበርቲ ጁባ ደቡብ ሱዳን መበል 36 ዝኽሪ ስርሒት ፈንቅል ብውዕውዕ መንፈስ ኣብ ዝጸንበልሉ ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያት ኣቶ ሮሞዳን ኣሕመዲን ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ መንስያት ሕሉፍ ታሪኽን ኣመጻጽኣ ናጽነትን ብዝግባእ ተገንዚቦም ኣብ ዝህልው ናይ ዳግመ ህንጻን ልምዓትን መድረኽ ዕዙዝ ኣበርክቶ ክገብሩ ከም ዝግባእ ኣገንዚቦም እቲ ናይ ዝኽሪ መደባት ብባህላውን ስነ-ጥበባውን መሰናዶታት ደሚቑ ነይሮም بخال وغن إيرتراوي محبركم أب شفيلد عباي بريطانيا أب هلو كنتات هاجر زوبانان على من زتكور سيمينار بعصر تحمش لكاتيت وديبوم حلاف هزباون كوماون قديات أب عباي بريطانيا أيرلاندن أتول دي يوهانس أب زهابو مجلتي منغستي قدام النتا سريعون زتكبرو زلو مدبات لمعاتن قسقاسون بمبرا زيغاتات طرنافي أمن ودابي أمن أحيلو ما بركتو أم كعززو كمون بهلو من هاقراوي مننتو من كعقبون محبركم أم كدلدولون تصويعهم أبتاق قطامي تساتفتي تكبار بروجكت مسرح أحداريت بيت مرتطيعون مكلتاف كابوم زدلخ قبرو مخانوم أرغاقيتام إذا غمزيلن كله محبركم إيرتراويان نبرت جدان كبابيان سعودية أو كل تشعن 25 نزل سلاسلو نتفتات زقمقم أخيبا بحموش لكاتيت أكايدوم أبومبر محبركم أتو عبد القادر مالك علامة محبركم من زاقيد زل سلاسلو هاقراوي مدباتن كمون زيقاتات مس هاقرو من هزبو من متأسر نكهلوهم زكايدو كل انتناوي عمامات ملكيتو مقلت إهيبوم
حلفت فتصاميت شماغل محبركم بقديوم أبس تكبر مدباتن وطن سرح عام 2026 ملكيتهم زرزرا وحبريتا دحر مهاب كاب حزبن زغرب لهم حتوتات ملاشيبام أبتاخيبا فيستيفال جدة 2025 أبركتون زغبرو ناي مسغانا ورقة مسكر كعدالن كله أتو أحمد عطا ياسين دما كاب شعن شعات 295 بزغبرو زناد أبركتو فلي هي بتبركيتلهم بتمساسالي محبركم إيرتراوين نبرت قطر بشدشة لكاتيت ناي 2025 نتفتا سرحو زغمغملو أخيبا أقانيعهم أبومبر محبركم أتو نأمن أرايا صبصاب زتعمم مدبات مسناي زنبر بدهوتاتن بلጭታትን ድሕር ምቕራብ ኣብ ምሕያል ሃገራዊ ሓድነትን ምርጋጽ ሱታፊ ኣባላት ማሕበረኩም ኣብ ሃገራዊ ልምዓታዊ መደባትን ዘተኮረ መግለጺ ሂቦም ተጋባቲ ኣብ መወዳእታ ኣብ ኩልንትናዊ መደባት ኤምባሲ ኤርትራ ኣበርክቶን ምግባር ዘለዎም ድልውነት ብምርግጋጽ ኣብ ሓድሽ ውጥን ስራሕ ዘትዮም ነመስግነኪ አርሴማ አስመሮም ቤት ጽሕፈት ትምህርቲ ንኡዞባ ከረን በዓውዲ ጥበባዊ ምንቅስቃሳት ማለት ክላስ ቴኒክስ ከሰልጥኖም ንጸንሐ 35 መምህራን በ10 ተለካቲት ተመሪቆም ሓላፊ ባህሊ ስፖርትን ጥዕናን መምህር ሮሞዳን ፊደል እቲ ስልጠና ብግብርን ክልስ ሓሳብን ንሓደ ሰሙን ከም ዝቐጸለ ብምጥቃስ ሰልጠንቲ ኣብ ምምዕራግ ሃገራዊ በዓላትን ካልእ ኣጋጣሚታትን ዓብ እጃም ከም ዝህልዎም ገሊጾም ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ንኡዞባ ከረን መምህር ዮሴፍ ዕቑባ ስላሴ ድማ ኣብ ዓውደ ክላስ ቴኒክስ ዘተኮረ ስልጠና ክውደብ ንፈለማ ምዃኑ ብምሕባር ሰልጠንቲ ብግብሪ ክሰርሕሉ ተላብዮም ኣብ ጨንፈር ትምህርቲ ዞባ ዓንሰባ ሓላፊት ኣሃዱ ባህሊ ስፖርትን ጥዕናን መምህር ነጃት አልአሚን ብወገና ዓውደ ክላስ ቴኒክስ በሃገራዊ መንፈስ ክዕየ ዝግብኦ ስራሕ ከም ዝኾነ ብምሕባር ሰልጠንቲ ንዝቐሰምዎ ፍልጠት ብዕቱብነት ከንጸባርቕዎ ተማሕጺና ሓላፊ ጨንፈር ትምህርቲ ዞባ ዓንሰባ መምህር ክፍላይ ዓንዲ ሚካኤል ድማ ርእሰ መምህራን ኣብ ዝዓውዲ ዘለዎም ኣፍልጦ ብምዕባይ ንሰልጠንቲ ከተባብዑን ክድግፉን ተላብዮም ዝኸበርኩም ተኸታተልትና ዝስዕብ ዜና ሃገራት ወጻኢ ንምክትታልኩም ደጊምና ብኽብሪ ንዕድም ዜና ወጻኢ አሜሪካ ሽበራ ንምቅላስ ከም ዝተሓጋገዙ ዝገለጸቶም ኣስታት 200 ወተሃደራት ናብ ናይጄርያ ከምትልእኽ ኣፍሊጣ እቶም ወተሃደራት ሰራዊት ናይጄርያ አንጻር ዕጡቋት ዳዕሽ ቦኮ ሓራምን ካልኦት ሽበራውያንን ንምቅላስ ዝሕግዝ ስልጠና ኣብ ምሃብ ከም ዝነጥፉም ሰመዚ ምክልኻል አሜሪካ ሓቢሮም እዚ ብፍቓድ መንግስቲ ናይጄርያ ዝካየድ ወፍሪ ኣብ ዝመጽእ ቀረባ ግዜ ከም ዝተግበር እቶም ሰመዚ ብተወሳኺ ገሊጾም አሜሪካ ኣብ ወርሒ ታሕሳስ 2025 ኣብ ናይጄርያ አንጻር ሽበራ ዝቐንዐ ደብዳብ ነፈርቲ ከም ዘካየደት ዝዝከር ኮይኑ እዚ ሓድሽ ወተሃደራዊ መደብ መቐጸልታ ናጽዮም ይኹን እምበር ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታው ፍታሕ ጸጥታዊ ጸገማት ኮይኑ ከም ዘይፈልጥ ዝሕብሩ ናይ ቀረባ ተዓዘብቲ እቲ መደብ ዝጥቀስ ውጽኢት ክህልዎ ከም ዘይክእል ይእምቶም ኣብ ሃገራት ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብሓፈሻ ኒጀር ማሊን ቡርኪና ፋሶን ድማ ብፍላይ ክካየድ ዝጸንሐ ብፈረንሳ ዝምራሕ ግዳማዊ ወተሃደራዊ ወፍሪ ኣብ እቲ ከባቢ ተወሳኺ ጸገማት ከም ዝፈጠረ ኣይርስዓን ብሪጣንያ ስጋት ሩስያ ንምምካት ኣብ ኖርዌይ ኣዋፊራቶን ዘላ ቁጽሪ ሰራዊታ ክብ ከተብሎ ምዃና ሓቢራ ብመሰረት ሓበሬታ ሚኒስትሪ ምክልኻል ብሪጣንያ እቲ ኣስታት 1,000 ዘሎ ቁጽሪ ሰራዊት ብዕጽፊ ብምዕባይ ናብ ልዕሊ 2,000 ክድይብ እዩ እቲ መደብ ጸጥታ ሰሜናዊ ዞባ ኣርክቲክ ንምውሓዝ እወንታዊ ተራ ከም ዝህልዎ ዝገለጸ ጸሓፊ ምክልኻል ብሪጣንያ ጆን ሄሊ ኣብዚ ዓመት እዚ ከም ዝተግበራ ረዲኦም ብሪጣንያን ኖርዌይን ኣብ ዝሓለፈ ዓመት ጻውን ወተሃደራውን ስምምዕ ከም ዝኸተማ ዝፍለጥ ኮይኑ እዚ ተወጢኑ ዘሎ ቁጽሪ ሰራዊት ናይ ምውሳኽ መደብ ኣካል ናቱ ምዃኑ ገሊጸና ኣለዋ ብሪጣንያ ናብ ዩክሬን ሰራዊት ንምልኣኽ ምስ ፈረንሳ ተሰማሚዓ ከም ዘላ ዝዝከር ኮይኑ ሩስያ እቲ ውጥን ምዝትግበር ከቢድ መልሰ ግብሪ ከም ዝወሃቦ ከተጠንቀቕ ጸኒሓላ ሃገራት ኤውሮጳ ኩናት ዩክሬን ብሰላም ንምዕራፍ ንዝካየድ ዘሎ ተበግሶታት ንምትዕንቓፍ ይንቀሳቐሳ ከም ዘለዋ እያ ሩስያ እትወቅስ አሜሪካ ምስ ኢራን ተካይዶ ዘላ ዝርርብ እወንታዊ ውጽኢት ምስ ዘይርከቦ ናብ ዞባ ማእከላይ ምብራቕ ተወሳኺ ወተሃደራዊ ኣሃዱ ከም እትልእኽ ኣሚታ እቲ መደብ ኣብ ልዕሊ ኢራን ጸቕጢ ንምፍጣር ዝዓለመ ምዃኑ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣፍሊጡሎም አሜሪካን ኢራንን ኣብ መንጎአን ተፈጢሩ ዘሎ ምትፍናን ንምህዳእ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ዖማን ዝርርብ ከም ዘካየዳን እቲ ርክብ ውጽኢታዊ ምንባሩን ምግላጽን ዝዝከር እዮም እቲ ፈላም ርክብ ንተወሳኺ ዝርርብ ባይታ ከም ዘጣጥሕ ዝተቐሳ ክልቲአን ሃገራት
نايكال أي زوريا زرب أب قربا مصاي كم زكايدا حبيرنا اللوام يغن مبر في الليات كلتين هاجرات بقليدو صبب كم زي مسليوم نايقربا تعذب تزئمت زلوم إيران بقداي نيكليساو مدباتا أب سممع مزيت بتصح أب لعلي أو تهدراو سقمتي كم توسد أمريكا كتتنقض أني حلام إيران جنا نيكليساو مدباتا حطلو لونت مغان بمتقاس أب زته كم زي توردئة اتمقز عصر تحد لكاتيت أب دسيتاويت هاجر ماداغاسكار استخست هبوبلاو نفاس سباون نواتاون كساراتا تاوريدوم بتبورت عزناب استحوسو تفتراو حدقام زاقيت 35 سبات كم زموتو زتغوسو صبصابات 10 تتاد دهيم طفيو بمهلاو قصر موتات كوسق كم زخل اميتوم بزي كازي بسنكت حدقا اب لعل ابايتي كبيد عنوت بمبرادوم استات فرق مليون سبات بالوتا كم مستتصرو تغليصوم መንግስት ማዳጋስካር በተሐደጋ አብስተሃሴ ከባቢታት ሁዙስና እዋን ሐደጋ ድንጋጌ በመእዋጅ ስርሒት መድሃን ህይወት ክሕይል አዚዞሎም እተሐደጋ አበዝ ሐለፈ 10 ዓመታት አበ ማዳጋስካር ካብስተኸስተ ተመሳሳሊ ተርዮታት እተዛዓበየ ክሳራ ዘውረደ ምኻኑ ጸብጸባት የመልከቱም አሜሪካን አዘርባይጃንን በ10 ተለካቲት ስትራቴጂካዊ ናይ ምትሕብባር ስምምዕ ተፈራሪመን تسمع استختمه دحري ناي أرمينيا عدوتو ناب أذربيجان مبصح زفتسمه مكتل بريزيدنت دونالد ترامب جي دي فانس مس بريزيدنت هاجر إلهام علييف أب كتما باكو أب زكايدو ركبيوم إذا سمع أب منغو خلتين هاجرات أب مشت أصور ممكات شبرا سايبرا ودحنات ديجيتالا وتحت قرصن وحسنت ساعاتن حدش ناي متحبار معراف زغفتكم زخونه تقليصوم كم أكل ناي تسمع أمريكا جزاتاومات أذربيجان محلاو زحجزا قرصن بملكع زيتنصري مراخب كتسدد مخانه تفليط اللهم مكتب بريزيدنت دونالد ترامب جي دي فانس قدماي منستر ارمينيا نيكول باشينيانن ب10 لكاتيت اب كتما يرفان اب زكاير وركب ممعبان سلام وعلا زغلغل نيكليساو مدبات اب زركو مديا سممع مختمم زذكريوم زخبركم تخطاتلتنا زيادة نمززام كاندينات بتاتو رقملكم بمخنيات زهر السرحيت فانكلس تدالو مرئيت اكزيبيشن تخفيتهم شماقلتات عرقي زباتات سيميناون دوباون كيح بحري نحاد عمت قسكاس نتفتاتهم قمقيمهم شنفر منستر تعنا زبا دوبوب أبا مكل خالن مفواسن حمامات أدمع سراح كمستعمى قليصهم أمريكا شبران مكلاس كمستحقا قزوز قلتصتم والتحضرات نايب نيجيريا كمتل خافليتام بريطانيا أب نوروي أوافيرات نزلا قصر السراويت كيف كتب له مخانا حبيرام أمريكا نبزوبا مأكلاي مبرق توسخي والتهدراو أهدو كمتلخ أميتام زي خبركم تخطاتلتنا نس ساعات استدال وزينا تزازيم له مسترف مربات نحرقكم بوغنا بروح معلتي